لېكسىيەلىرىمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەندىكى ماۋزۇ مۇنداق. ۋلادىمىر پۇتىن 5-ئاينىڭ 9-كۈنى رەسمىي ئۇرۇش ئېلان قىلامدۇ؟ 5-ئاينىڭ 9-كۈنى ئۇكرائىناغا رەسمىي ئۇرۇش ئېلان قىلامدۇ؟ بۇ قارار ئىنتايىن ئېغىر تەۋەككەلچىلىك بولىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 3-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا ۋە غەرب لاگېرىدا ئەمەلدارلار ئاگاھلاندۇرۇش بەردى. رۇسىيە 5-ئاينىڭ 9-كۈنى، يەنى غەلىبە كۈنى ئۇكرائىناغا ئومۇميۈزلۈك ئۇرۇش ئېلان قىلىدۇ. ئۇرۇش ئېلان قىلىشتىن باشقا، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ھەم سەپەرۋەرلىك بۇيرۇقى ئېلان قىلىدۇ. لېكىن مۇتەخەسسىسلەر ئوبزور ئېلان قىلىپ، بۇ ھەرىكەت ئىنتايىن ئېغىر ۋە تەۋەككەلچىلىك قىلىنىدىغان ھەرىكەتتۇر دەپ كۆرسەتتى. چۈنكى بۇ ھەرىكەت ئاللىقاچان تەۋرىنىپ قالغان رۇسىيە ئىقتىسادىغا ئېغىر تەسىر كۆرسىتىدۇ. CNN خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. تاشقىرى دۇنيا رۇسىيە 2-ئاينىڭ 24-كۈنى ئۇكرائىناغا ئۇرۇش باشلىدى دەپ تونۇغان بولسىمۇ، لېكىن ۋلادىمىر پۇتىن يەنىلا ئۇكرائىناغا ئالاھىدە ھەرىكەت قوللاندىم دېگەن سۆزىدە ھازىرغىچە چىڭ تۇرۇپ كەلدى. ئامېرىكا ۋە غەرب ئەمەلدارلىرى مۇنداق ھېسابلىدى. بۇ تەدبىرلەر بەلكى 5-ئاينىڭ 9-كۈنى ئۆزگىرىش ھاسىل قىلىدۇ. ۋلادىمىر پۇتىن سىمۋوللۇق خاراكتېرگە ئىگە غەلىبە كۈنى ئۇكرائىناغا رەسمىي ئۇرۇش ئېلان قىلىدۇ. كېيىنكى ھەرىكەتلەرگە يول تۈزلەيدۇ. ۋلادىمىر پۇتىن نېمىشقا 5-ئاينىڭ 9-كۈنىنى تاللاپ ئالدى؟ غەلىبە كۈنى رۇسىيە ئارمىيەسىنىڭ گېرمانىيە ئارمىيەسى ئۈستىدىن غەلىبە قىلغان 1945-يىلى 5-ئاينىڭ 9-كۈنىنى خاتىرىلەيدىغان كۈندۇر. شۇ كۈندە موسكۋادا ھەربىي پارات تەشكىللىنەتتى. لوندون پادىشاھلىق تەتقىقات ئورنى رۇسىيە ياۋروپا ئاسىيا پىلانى مۇدىرى مۇنداق كۆرسەتتى. مۇدىرى نېكسى مۇنداق كۆرسەتتى. 5-ئاينىڭ 9-كۈنى پۇقرالارغا كوز-كوز قىلىش ئۈچۈن ۋە ئۆكتىچىلەرنى قورقۇتۇش ئۈچۈن، ھاكىمىيەت بېشىدىكىلەرنى خوش قىلىش ئۈچۈن ھەر يىلى موسكۋادا قىزىل مەيداندا ھەربىي پارات ئۆتكۈزۈلىدۇ. ئاجايىپ گەپكەن. ئۇزۇندىن بېرى غەرب ئەمەلدارلىرى ۋلادىمىر پۇتىننىڭ بۇ كۈننىڭ سىمۋوللۇق ئەھمىيىتىدىن پايدىلىنىپ، بۈگۈن ۋە بۈگۈن يەنە ئۇنىڭ ئەھمىيىتى، قىممىتىنى تەشۋىق قىلىش ئارقىلىق ئۇكرائىنادا ئېلىپ بېرىلىۋاتقان ھەربىي ئىشلارنى يۇقىرى كۆتۈرمەكچى بولۇۋاتىدۇ. لېكىن ھەر ئىككىلىسى يۈز بېرىشى مۇمكىن. چۈنكى سىمۋوللۇق ھادىسىلەرگە ۋلادىمىر پۇتىن ئىنتايىن سەزگۈر ئادەمدۇر. تىلغا ئېلىشقا ئەرزىيدىغان بىر تەرەپ شۇكى، ۋلادىمىر پۇتىن 2-ئاينىڭ 4-كۈنى ئۇكرائىناغا ئالاھىدە ھەربىي ھەرىكەت قوللانغاندا، سەۋەبسىز ئەمەس ئىدى. ئۇنىڭدىن بىر كۈن بۇرۇن رۇسىيەدە ھەربىي ئىشلار بايرىمى، ۋەتەن ئۇرۇشى خاتىرە كۈنى ئىدى. خەلقئارا كىرىزىس گۇرۇپپىسى يۇقىرى دەرىجىلىك تەھلىلچىسى ئولگا گېناتوۋ مۇنداق دېدى. ئەمەلىيەتتە، 5-ئاينىڭ 9-كۈنى ۋلادىمىر پۇتىننىڭ ئالدىدا نۇرغۇن تاللاش بار. ئۇكرائىناغا رەسمىي ئۇرۇش ئېلان قىلىش، بۇ قاتتىق بىر ئەھۋال. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.